بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان اللہ کا فرمان علم نشرح لك صدرك منصوب ہے جس سے ورفعنا لك ذکرک اللہ کا فرمان علم نشرح لك صدرک منصوب ہے جس سے ورفعنا لك ذکرک معلومات دیر زیاد تی سپمیت دا خطلو دعوی شروع دی ناشنا ناشنا اپریشنی شروع دی ناشنا ناشنا تجربی وقت روز اخکارا کیگی خدا ټول اگا معلوماتو ترحد دی و اگا بل جوڑو سر نشتے چی دی دا پارا دا علم وشی چی انسان پی دا اخلاق و کمال حاصل کی درسم کے دا تعلیم و تعلم با ام کے دا رسول اللہ مبارک با ارشادات اواز و نصیت بے ام فرمائلہ مسئلے مسائل بے ام صحابہ و تخیلہ دے خلق و مسئلے او مسائل بے ام اخیلہ او اغی سرا سرا دے جہاد دعوت بے ام اقل تنب مشورہ کیدلا او دا غرنگے دعوت تبلیغ دا گل چکم دے دا با ام دے صفحے مبارکنا دا کیدا او دا غرنگے دے اللہ اللہ دے ذکر دا حلقے دا با ام دے صفحے مبارکنا دا آوازون راتلل کټول جهان غیر غیر شي دیوبندي بمرما کټول جهان غیر غیر شي دیوبندي بمرما د مرګ نه قوم انکار لازمي بمرما د مرګ نه قوم وہی دوستانو شیخ ہزاروی رانا مرگی جدا کو دوستانو شیخ ہزاروی رانا مرگی جدا کو کلک دیوبندی او کلک حنفی رانا مرگی جدا کو داغی بیات کی یو سو اشعار تاوستا گوش گزار کو ما یو ناگہان ترخ آواز ملا زبان لاڑو یو ناگہان ترخ آواز ملا زبان لاڑو چشم خبر ہزاروی بابا ملا دنیا نلاڑو اے مشران طول رانا پناشو منگ ایوازی شولو اے مشران طول رانا پناشو منگ ایوازی شولو دا علم غرخ کل رہبر مولا چشمان لاڑو عرضو کڑا راش ورش پسر ورد مدینی عرضو کڑا راش ورش پسر ورد مدینی اے باد سباروڑنن خبر د مدینی یادی گی مزئی باخ کل دل برد مدینی اے باد سباروڑنن خبر د مدینی وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من أغير بار بشارت دے إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا جنت فردوس تھا غرے قبر لها روضة من رياض الجنة مين پاک اللاوی تلک والبد ذکرونا جاری استاپ جبائے دسولات سلام وردونا داوی دا وجن چی کم رحمتون با امت تا ملاویدل کم شفقت با ملاویدو دا اللہ تبارک و تعالی کم مہربانی دا غید من محروم شو دلتا هم پا حرمینو که هم زمون دا پارا دواگانی غختلی دشپی بای جڑاگانی کولی بل چاہتا بای اوی زمان دا سلسلی دا طول ملگرو دا طرف نا پر روزی مبارک سلام عرض کی